السلام عليكم، وان شاء الله كامل تكونوا لاباس وبصحتكم وهانيين ومتهانين يا ربي. اليوم عندي واحد الوصفه هايله، ويعني وما فيهاش مقادير بزاف. هي يعني مشهوره بزاف بزاف، هي مدينه القبائل، يعني مشهوره يديروها بزاف. واليوم راح نطيبها ونسيها معكم، وان شاء الله يا ربي تعجبكم. السلام عليكم. aujourd'hui une petite recette à base de semoule fine, des œufs, du miel, un peu d'huile, un peu de sel et de la levure chimique. عندي في المكونات عندي السمور، عندي السميد الرقيق، وتقدري تعوضي يعني السمور تقدري تعوضي بالسميد الرقيق والفرينة، تخلطي مع بعضها. انا عندي هنايا السميد الرقيق، وعندي الزيت، وعندي الملح، وعندي ربع حبات تاع البيض، والعسيلان بعد ماشي درك، وعندي وحده تاع الخميره. وصافي، واش حندير؟ كل ما ديري البيض صافي، تكثري البيض، ديري خمسة، ديري خمس مقارف تاع سمون تاع السميد الرقيق، ديري ستة، راح ديري ستة مقارف على حسب البيض. انا عندي هنايا ربعة تاع البيض، حندير فيها ربع مقارف تاع السميد. Voilà, donc si vous mettez 4 œufs, vous mettez 4 cuillères de semoule. Si vous mettez 5 œufs, vous mettez 5 cuillères de semoule, et ainsi de suite. Nous, on va faire pour avec 4 œufs. Ouais. Ana rah nabdaou ala barakatillah, nqoulou bismillah. Voilà. Kassat hna 4 ta albayd. هي وصفة سهلة وصحية مليحة. وندير فيها شوية تاع الملح، واللي تقدر تنسمها بالفاني دير، أنا مانيش راح ندير الفاني. ندير شوية تاع الملح، وعندي هنا ربعة تاع مقارف تاع السميد. كما تقدري زعما ديري الفرينه، ديري فيها زوج تاع فرينه وزوج تاع سميد. انا راح ندير السميد برك. دونك لا 4 كويير سمول. Si vous avez de la farine, vous pouvez mélanger, vous faites 2 cuillères de semoule, 2 cuillères de farine. Ça? Oui. Et nous, on fait avec la semoule. عندي ربع مقارف تاع تاع مي 4 hein? Oui, تاع سميد. On touille, on mélange. La levure chimique. Un peu d'huile. Je me carre, voilà. Voilà, donc au préalable, vous préparez une poêle, une goutte d'huile dans la poêle. Voilà, donc la recette est finie. Et on verse ça dans la poêle. هي وصفة سهلة بصح هايلة بنينة، وما تديش معك الوقت. دوكي لازم نقطيها، نقطيها ونخليها تكونفلي شوية، نعرفها باللي من الجوانب طابت لي شوية، نبدا نقلبها قدام. فوالا، اون لاسي ان بو شوفي ان بو غونفلي. فوالا، دونك فوالا لا روسيت اي فيني. شوفوا من بعد ما طابت لي، يعني ما دات لي حتى وقت، يعني خمس دقائق طيبيها. دوك راح ندير عليها العسيله. Et nous on rajoute du miel par-dessus. Voilà, comme ceci.
Voilà, ça tu manges avec un café, un thé, Tout. tout, ouais. يعني شوف كيف جاتني من داخل، جاتني هايلة. Voilà, la pâte, comme ceci, voilà. C'est moelleux en fait. تهب المغذية يعني ما فيهاش فيهاش مكونات بزاف، فيها البيض برك والسميد، يعني مغذية هايلة. وكيما عودتكم نقول لكم شهية طيبة، وشهيتكم في الجنة، والسلام عليكم. Voilà, une petite recette simple, facile, hein, 4 œufs, un peu de semoule. Levure chimique, du sel, et c'est simple. جات هايلة Oui, يعني، c'est moelleux, تهبل oui. وتخلطيها بالفارينة ثاني تجي هايلة. زعما ديري زوج مقارف تاع الفارينة، زوج مقارف تاع السميد، وعلى حساب البيض، ربعة تاع البيض، ربعة تاع المقارف تاع السميد ولا الفارينة، تجي هايلة. Voilà, ou avec de la farine, vous pouvez le faire, hein. Donc, وي voilà. أنا درتها قبل السميد. Sur ce, on vous souhaite une bonne journée. Une bonne journée. On vous dit à bientôt pour une nouvelle vidéo. Et voilà. À bientôt, Inch'Allah. Et surtout, surtout en cette période, prenez soin de vous. À bientôt, Inch'Allah.